Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vous retrouve avec une nouvelle recette. Nous allons réaliser ensemble des canapés d'aubergine, une recette végétarienne. Donc je vous dis à tout de suite pour les ingrédients. اهلا بكم من جديد على قناتي الف وصفه ووصفه. اليوم جبت لكم واحد المقبله زوينه خفيفه ظريفه. نقدروا نوجدوها فريمون يعني باش نبدلوا على الباذنجان اللي الطريقه اللي مولفين نوجدوه بها. فكنقول لكم بقاو معايا نشوفوا المقادير وطريقه التحضير. Donc je vais prendre deux aubergines que je vais couper en rondelles. انا خديت جوج ديال لي زوبرجين او الدنجال او الباذنجان، كنقطعهم دوائر بحال هكذا. بهذا السمك هذا، ما نديروهمش رقاق بزاف وماشي غلاظ بزاف. Donc je rajoute une pincée de sel. نديرو واحد المليحه، شويه المليحه على الباذنجان ديالنا، نخلطوه مزيان. ونخليوه على جنب. Donc on met nos aubergines de côté et on prépare la sauce. Donc pour cette sauce, il nous faut du sel, du poivre, de l'ail, un peu d'origan si vous en avez, de la ciboulette et de l'huile d'olive. الان غادي نوجدوا الصلصه اللي غادي ندهنوا بها هذاك الباذنجان ديالنا قبل ما ندخلوه للفرن. فهاد الصلصه كيخصنا ليها زيت زيتون، ملح، فلفل اسود، ثوم. انا زدت عليهم ثوم قصبي. الى عندكم تقدروا تستعملوه، الى ما عندكمش تقدروا تنكهوه بالزعتر او باي حاجه بغيتو. وعندي لوريغون، توابل منسمة. بطبيعة الحال كيبقى لكم الاختيار، كل واحد كينسم باش ما بغى.
كندير الباذنجان ديالي، الدوائر ديال الباذنجان بحال هكذا في الصينيه اللي غتدخل الفرن، وندهنهم بهذاك الصلصه اللي وجدناها مع بعضياتنا، وندخلهم للفرن على درجه حراره 120 لمده 15 دقيقه. Donc je dispose mes aubergines dans un plaquet entre four et donc je vais les badigeonner de la sauce qu'on a préparée ensemble et je vais les mettre au four pendant 15 minutes à 120 degrés.
Je prends des tomates. Moi j'ai pris 3 tomates que je vais couper également en rondelles. خديت 3 طماطم غنقطعهم دوائر بحال اللي قطعنا الباذنجان. Puis ensuite, je rajoute un peu de sel, un peu de poivre et du persil avec un peu d'ail. Et je mélange le tout. الآن زدت ملح وفلفل أسود وثوم وشوية المعدنوس على الطماطم ديالي ونخلطهم مزيان ونديرهم على جنب حتى نخرجوا الدنجال ديالنا من الفرن. Maintenant, je vais prendre de la mozzarella que je vais râper et mettre de côté. الآن أنا خديت جبن موتزاريلا، طبعا اختياري، تقدروا تختاروا أي جبن بغيتو. غادي نبشرو بهذه الطريقة هذه ونخليه على جنب حتى نستعملوه في الآخر. الآن خرجت الباذنجان ديالي من الفرن، كيخرج بحال هكذا. هذاك الصلصة كتعطي واحد اللون ذهبي زوين، رائحة ولا أطيب. ثم غادي ندير دوائر الطماطم فوق الباذنجان ديالنا كيف ما كتشوفوا بحال هكذا. « 15 minutes passées, j'ai sorti mes aubergines du four. Maintenant, je vais commencer à mettre les rondelles de tomates sur mes aubergines.
comme ceci. ثم في الأخير ندير الجبن المبشور ديالي، يعني أنا خديت الموتزاريلا فقط للتذكير، وكنديرو فوق الطماطم ديالي بهذه الطريقة. ثم ندخل الصينية ديالي للفرن لمدة 15 دقيقة، ونتلاقاو بعد ما نخرجوا الدنجان ديالنا من الفرن ونشوفوا الشكل النهائي. Donc je vais mettre du fromage sur les tomates comme vous voyez, et puis après je vais mettre le plateau au four pendant 15 minutes et on se trouve juste après pour le résultat final. هانتوما كيف ما كتشوفوا يلا خرجت الصينيه ديالي من الفرن، كتخرج على هذا الشكل. فغادي ندوزو للتزيين ان شاء الله والطبق التقديم.
Donc je vous présente le résultat final. J'espère que cette recette vous a plu, que vous allez la tester. Je vous dis à très bientôt pour une nouvelle vidéo et une nouvelle recette. N'oubliez pas de laisser vos commentaires, de liker et de vous abonner. Pourquoi pas. Ciao ciao. كنقدم لكم الشكل النهائي بالصحه والعافيه. نتمنى ان هذه الوصفه تكون نالت اعجابكم وانكم تجربوها علاش لا. فكنقول لكم اتري بيانتو ان شاء الله في حلقه جديده ووصفه جديده. ما تنساوش تخليوا لي التعليق ديالكم، لايك وابوني علاش لا. فكنقول لكم اتري بيانتو، اوفوار.